ڏاڍو آ. پهلوان مڱڻيجي جا ڏاڍا. آها واهه مڱڻيجا واهه بي مثال واهه. مهرباني هجي ته هي صاحب به مون ڏي ضرور ڦيرو ڪن پر منهنجو يار نه آهي. مهرباني وارث صاحب جون هي منهنجا تمام پيارا صحافي آهن. وڏا قرب وڏا احسان. هٿ پوندا ڪبوتر ۽ نجفيء جا. نجفي ۽ ڪبوتر. انعام ڏيو پهلوان اسحاق کي. يار ههڙي پهلوان کي به انعام نٿا ڏيو. افسوس آ. محترم حاجي مولانا وگهي. اڄ وڌيا. سائين سائين دادا ني خبر نٿي. ڏاڍو مٿي پٽيو آ. نجفي جا وارا ڪبوتر بچي پيو. ٻئي ڀلا پهلوان آهن. ٻئي ٻنهي جي ڊمانڊ آ. نجفي منهنجو پٽ آهي ۽ ڪبوتر به منهنجو پيارو آ. ڇا ڏاڍو ڪبوتر جو نجفي بچي پيو. نجفي بچي پيو. نجفي بچي پيو. ڪبوتر چاڙهي جي ڪوشش ڪئي آ. نجفي بچي ويو. نجفي بچي ويو. نجفي مٿي پٽيو آ. اٿارڻ جي ڪوشش ڪبوتر ڦرڻ جي ڪوشش پيو ڪري ۽ واهه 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 ڪبوتر ڪبوتر ڦري ويو. اٺراوڻ ڪبوتر ڦري ويو. واهه ڪبوتر سائين حڪم ڪر. مان وارا سردار امداد خان لغاري صاحب جو پهلوان قربان علي هوتي پوٽو ۽ پهلوان مڪي پوئين مهل تي 1000 رپيا انعام. نعره حيدري. پهلوان منٺار علي مڪي کي اپيل آهي هڪڙو منٽ ڏئي ڏيو. هن کي دوست خلاص ڪري رهيا آهن. ناظر سنڌ پهلوان، پهلوان منٺار علي مڪي منهنجو آواز ٻڌي اچي ٿو. سائين دوستن سان ملو. پهلوان دوستن سان ملو. هٿ وجهن ڇا ڪري حاجي هٿ وجهه. سائين سائين. ڏاڍو پهلوان پنج منڊيء سيد بچي ٿو. مٿي پٽيو آ. پهلوان لاشاري ملاح بچي ويو. ٽي جوڙ جي ڀلي جوڙي. ڪهڙو دل موقع ٿو ڪيان. واهه واهه فقير بگٽي ۽ هوٿي پوٽو مقابلو ڪندا. انهن جي پوئين مهل تي رئيس حبيب الله خان لنڊ صاحب جو 1000 رپئي جو هار ۽ ادا هن ڪاري ڪمي کي انعام ڏيو. وڃ وڃ. واهه ادا پهلوان بوٽي پهلوان هوتي پوٽو. هي مل ڏسجو، هي ٻئي ملون ڏسي پوء ڀلي ڳوٺ وڃجو، پر اک پٽي مل ڏسو، قدر ڪجو پهلوانن جو. ٻئي پهلوان هڪ ٻئي کي چاڪ وڃي آ. پهلوان هوتي پوٽي ۽ مٿي پٽيو آ بگٽيء ساڍا بگٽي جو هوتي پوٽي وري مٿي پٽيو. بگٽي پنهن جي ڪوشش ڪئي. هوتي پوٽي ڏاڍو هنيو. بگٽي وري هوتي پوٽي ڪوشش ڪئي آ. بگٽي بچي پيو. بگٽي ائين کڻي ويو جيئن تريل چمڙي کڻندي آ. بگٽي به هڻايو. هوتي پوٽي بچي ويو. پاسا پٺا اٺڪ تاڙي لڳي تاڙي لڳي. اهڙي مهل ڪبوتر ماري چڪو آ. ڪبوتر ڏاڍو هنيو. نجويء مٿي پٽيو آ. نجويء واري جي ڪوشش ڪئي. نجوي جا وارا ڪبوتر بچي پيو. نجوي گهمائي پيو. ڪبوتر بچي ويو. ساڍا نجوي جو. ۽ ڪبوتر ڦاٿو آ، ڪبوتر ڦاٿو آ، ڪبوتر درامدي ڪا. واهه نجوي، واهه نجوي، واهه نجوي، هي منهنجو فرزند آهي. سردار. پهلوان الڙ جي سورنگيء ملو مٿي ويو، ملو مٿي ويو، وري ڏاڍو آيا ملي سورنگي جٽائي ويو، سورنگي جٽائي ويو. واڙي ملا، واڙي پٽ ملا، تو جهڙي ملهن جا تارڻ. اچي پهلوان چڙگلي هٿ وڌيا غلام جميل لغاري. هيڏا جاٺا لغاريء جا، وڄ فقير وڄ. لغاري جا جاٺا، سولنگي بچي پيو، سولنگي بچي پيو. هڪ دفعو هٿ ڍرا ٿي ويا. گهمائي پيو پهلوان لغاري، سولنگي بچي پيو. سڄڻ لغاريء جو سولنگيء مٿي وڏيو. واهه سولنگي، واهه سولنگي. اچي پهلوان ريشمي، اچي پهلوان ريشمي. چڙگلي سمهي پيو، چڙگلي ائين سمهي پيو ڄڻ پنهنجي گهر ستو پيو آ. مٿي وڏيو آ درمانيء، هل درماني مٿي وڏيو. چڙگلي ائين چڙهيو جيئن نوريو وڻ تي چڙهندو آ. وري برهماني مٿي وڏيو آ، برهماني جو ملڻو. چڙگلي بچي پيو، چڙگلي بچي پيو، چڙگلي بچي پيو. گهمائي پيو پهلوان برهماني، برهماني جرفت ڪريو، برهماني جرفت ڪريو، برهماني جرفت ڪريو. هل ڪوئي جڏي چڙگلي، چڙگ اجهامي وئي، چڙگ اجهامي وئي. وڄ فقير وڄ. اجي پهلوان علي گل ڪابورو، اجي پهلوان علي گل ڪابورو ۽ پهلوان ڪبوتر فقير ٿڌيون جوڙيون ۽ سنڌ جا مڃيل پهلوان.